تنهنجي مهرباني، ڪر ياد گلا ۾ ٿو جاني. اها به تنهنجي مهرباني، ڪر ياد گلا ۾ ٿو جاني. تنهنجي معنيٰ ياد آهيون اڃا، توکان وسريا يار ناهيون اڃا. تنهنجي معنيٰ ياد آهيون اڃا، توکان وسريا يار ناهيون اڃا. هو اسان ڪاٿي ڇڳي آ، ڇڳي تو سنگت آ. اسان ڪاٿي ڇڳي آ، ڇڳي تو سنگت آ. اسان وٽ تنهنجي ساڳي اها ئي عزت آ. اسان وٽ تنهنجي ساڳي اها ئي عزت آ. اسان ڪاٿي ڇڳي آ، ڇڳي تو سنگت آ. السلام عليڪم يا علي مدد پيارا سنڌ واسيو ڏيهه ۽ پرڏيهه ۾ رهندڙ منهنجا سنڌي ڀائرو جيئن ته منهنجو هي album D D S production ۾ اچي رهيو آهي جنهن جا پروڊيوسر آهن درويش دلدار شيخ ۽ اسان جو تمام معتبر شاعر آهي ۽ ڪافي سليڪشنيون جيڪي درويش دلدار جي سليڪشن ۾ البم جيڪي به منهنجا آيا ۽ تمام سپر هٽ زبردست البم آيا رونبي تي مان به جمعدار هلندم تنهنجي تعويذن نه ڪم پٽيو. تمام بهترين البم اهو ڳوٺ سڄو بيوفا ٿي ڪهڙا نالا البمن جا کڻان بلو ڪڙتو سبائي ۽ گهڻي عرصي کان پوء هڪ دفعو ٻيهر درويش دلدار شيخ توهان جي سامهون آ ۽ چيف سليڪشن درويش دلدار شيخ اسان جو پيارو ڀاء بشير احمد چانڊيو گاجي بخش مگسي صاحب. اسان جو پيارو دوست شاعر آچر مغيري سعودي عرب وارو. حضور بخش لنجواڻي دبئي وارو ۽ مولائي امجد ٽوٽاڻي جدي وارو، سڄڻ سنڌي، ناچيز نعمت چانڊيو گراماڻي ۽ زبردست شاعر آ، سليڪشن ۾ اسرار لغاري، شهمراد ربواڻي، رجب چانڊيو ۽ عزيز ٻرڙو، اختيار چانڊيو، وزير علي گيبياڻي تمام زبردست شاعر.